الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا زا زبر یا زا کاف زبر زک یا زکاف کرا زبر کا یا زکا یا زا زبر یا زا کاف زبر زک یا زکاف زبر کا یا زکا را پیش رو یا زکرو امزلام زبر المین دا پیش مد المد داسا زبر دس المدثریسی را پیش رو المدثرو امزلام زبر المیزا پیش مز المزامی زبر زم میزیمی المزمی لام پیش رو المزملو عین لام زی اللام یا زیلی الی یا زینو زبنا الینا عین لام زی اللام یا زیلی الی یا و پیشیو نو زبنا الیونا امزنو زی انو لام زبنل ان اللام زبلا زالیا زیزی ان اللذی نو زبنا ان اللذینا امزل لام زی اللام لام زبلل الا اللام زبلا زالیا زیزی الا اللذی نو زبنا الا اللذینا من نو زی من شرا زبر شر من شر رانو زیرین من شرین نو پا زبر نپا کرا زبر پا نپا سا کرا زبر سا نفاساتا زیتی نفاساتی پائیں زبر پا ان الف زبر پا لام دو پیش لل فالل لام زیلی من الف زبر ما فالل لما یا پیش یو رایا زیری یوری دا پیش دو یوریدو ذاک لہیرا